دگہ کس نیست۔ تئی ہمے کتاب کہ تو لوٹتگاں من گیشینتگاں۔ شریں اماں، اگاں کسے اتک دیم اش دے گوں۔ چو و مادر و کس کس ءَ ہال و نہ داں۔ بلے تئی پت ءَ گوشیں ایئرپورٹ ءَ بارتی۔ اگاں یکے ءَ ہدا ءَ پرمات و تئی پت دیم اش داں۔ بلے اے دوشمبے ءَ نہ بی، پشمبے ءَ باریں تئی پت بارتی۔ شریں اماں۔ اماں نوں مناں دنیا ءِ بدل بوگ ءِ ہالاں دیگا ات کہ کس کسیگی نہ انت، کس کسی لوگ ءِ دپا نیت، کس کسی ہالا نہ گیپت۔ وہداں موبائل و بنڈاسک نہ بوتہ، بلے مردمگری بوتہ۔ نوں موبائل، نیٹ و وٹس اپے چہ بلائے است، بلے دل دور انت۔ من ظاہر ءَ جی ہئو، ہئو کنگا اتاں، بلے دل ءَ گوشگا اتاں کہ اماں پورا دیم پہ دیما مجلس کنگا ایں۔ درملکی ٹیلپون چون گران ایں، بلے مناں دل نہ بوت کہ بگوشانی کہ بند کن۔ تاں منی کارڈ ہلاس بوت، اماں ءَ ہمینچو ہال مناں دات کت داتی۔ فون کہ بند بوت، من چم نز کتاں، منی ارس رتکاں۔ چنچو چنچو وہدا پد من گوں ماتا گپ کناں۔ چون تہنا بوت من در اتکاں۔ دلا گوشت پریات کن بگری، بلے من ارس پہک کتاں۔ سوچ کت کہ سوچ نہ کناں اے گپا۔ ہیال اندگہ چیزانی نیمگا ترینگ ءِ جہد کت۔ باریں چیزے رسینتاں؟ کجا نہ سکی تئی پتا دیم داتگاں؟ ہر کسارا کہ گوشتہ گوشی مئے وتی سامان بازاں۔ پدا مرچاں و اشاں اڑکہ کتا۔ چیز بزاں دیم دیگ نہ بی، نبہ بکن مردم۔ تشے تباہے گوں یک کپوئیں ناہے من چیرکائی مان کتا۔ تئی پت نبخت منی سرے تہا اوشتاتا، منی ہوشی کشتا کہ وزن بازیں، نبراں گوں۔ چو و راست گوشی، بلے منی دلا چو ایر نہ کنزت۔ ہما عیدے تباہیگی من تشے گٹا بستا۔ اماں ءَ جمعہ ءَ بگر تاں پشمبے ءَ ہمے گپ کہ گوں وتی ایوکی ءَ، گوں ادہ ءَ، گوں ترو ءَ و ہر کس ءَ کہ گوش داشتگ ءَ جتگ اتاں، گوں من جتنتی۔ و من پدا جی ہئو و راستی کنان جیڑان اتاں کہ اے گرما منی پت چون جنجال بوتہ، چنچو مردم ءِ منتی گپتہ و اے چیزی دیم داتگاں۔ نوں من وتی کتاباں نہ لوٹاں۔ گوں اے ہیال ءَ دل ءَ ترکگے جت۔ درد گوشئے ہون ءَ ہوار بوت و سرجمیں جسم ءَ سپری کت۔ چم ارسیگ بوتاں۔ کتاب چو پرشتگیں پادے وڑا پلستران اتاں۔ کمو تباہگ و کپوئیں ناہے منا سر بوت۔ تباہگ کشت کہ گرادانی۔ بلے ملک ءِ عید و دیم پہ دیمی ءِ ترانگاں منا ہنچو بے وار و بے چاڑ کت کہ من پدا ہما گدی ٹکرا کہ ماتا پتاتگ ءَ پتات و ایر کت۔ دل ایر رتک و ایر رتک۔ کتاب دستا کتاں کندت۔ اماں گندے چوشیں پکا کاری۔ کپو من پچ کت و زمانگی شدیکانی پیما تاں نیما ہلاس کت۔ گوڑیا کپات ءِ آہگ ءِ وہد پوگس و گترانگانی ترانگاں منا پرتک۔ دلا گوشت بمر۔ بلے چو چون مردم مری؟ کوٹی ءَ شتاں، تہت ءِ سرا تچک بوتاں و چم نز کتاں۔ دلا گوشت کتاباں پچ کن، بلے بے واکی و ابیتکی ءَ پاد آہگ نیشت۔ من گو، تئی نوکیں چادراں، بلے شما و اودا چادر سرا نہ کنے۔ ماسی ءِ چک اتکگ ءَ چادرے درتگ ءَ، منا بزگ بو۔ من داتاں نام ہدا۔ ہشکا کپتگاں۔ جوڑئی سینڈل اتاں، بلے ترا ہدا دگہ داں۔ من پی سبیل اللہ داتاں گوں۔ شر کتا اماں۔ منی ڈائری دیم دات گوں۔ نہ زانی، یکے چو کاپی ءِ ڈولا پوش کتگ ءَ من مان کت۔ من و پجہ اش نیاری، بلے یکے ہست ءَ من مان کت گوں۔ من زانت کہ منی ڈائری پوش نہ کتگ۔ اماں الم دگہ چیزے منی ڈائری کتگ ءُ دیم داتگ۔ کتاباں ہپتگے گوستگ ءَ کہ آتکگ اتاں۔ بلے من انگت ءَ پچ نہ کتگ اتاں۔ دل ءَ گوشت، پچش کناں۔ پلستر کہ لڑینت من پریشت کت کندت۔ اماں گندئے مانو ءِ کاپی دیم داتہ۔ اے بزگ بہ تری بہ تری کاپی ءَ نہ گندی ءُ کاپی مشکت ءَ سر انت۔ کاپی منی دست ءَ ات ءُ من نزانت کہ دردے ات اگاں وشی یے۔ بلے منی ہون ماں منی رگاں چول ورگ ءَ ات۔ من لہم لہم ءَ کاپی سمارت۔ پورا مانو ءِ نازرکوکیں دیم ات۔ تاک لیٹیناں کتاں۔ بچکندگے منی لنٹانی سرا پراہ روان ات۔ یونٹ 1، my family. ابا ءِ ڈرائنگ پیریں مردے ات۔ چیرا گرینڈ ڈیڈ نبشتگ ات۔ من کندت۔ اماں ءِ ڈرائنگ پیریں کومپیں جنینے گوں چشمک ءَ، چیرا گرینڈ مدر نبشتگ ءَ۔ من گیشتر کندت۔ فادر ءِ ڈرائنگ ءَ مانو ءِ ڈرائنگ ءِ دست گپتگ ءَ۔ مدر ءِ ڈرائنگ ءَ ننک ءِ وڑیں ڈرائنگے بڈا ءَ۔ سسٹرزانی ڈرائنگ کش ماں کش اوشتاتگ اتاں۔ انکل ءِ ڈرائنگ ءِ کشا یک بتکے ءِ کاٹ کتگیں ڈرائنگ ءِ جہلا کاٹ کتگیں ادی من دیست۔